السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ شو مسوي؟ شو عاملين؟ معاكم اخوكم سيف وسيف 9 من قناة ديفو ستيشن، ورجعنا لكم فيديو جديد ب War Thunder. بس هالمرة راح يكون تغيير طفيف بمجال اللعبة، انه هو يعني راح نختار هالمرة الدباب بدل ما نختار الطيارة. فيلا خلينا نشوف، والله خلينا نشوف، والله هاي دبابة، بس خلينا نجري بعض التعديلات عليها. اذا كملت دبابتنا، مو عندنا دبابتين. والله شوف، والله خلينا نشوف، وقفونا. والله خل احط له هنا دباب، ما يصير. والله هذا الدبابة انك لا معودين بالدبابة، معودين دبابة نريد. ايه شوف والله دبابة، ايه حلو. بس بعد قاعد تكمل تحمل. والله خلنا نخلي عليها علم، والله صدق فلوس على اساس بوي. يا اخوي احنا ما تفيدنا هاي الشغله، خلينا نفوت game راسا احسن، ولو دبابتي خايسه، بس شو نسوي؟ يلا انا دبابتي حيل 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 خايسه، كلش كلش بابا، حتى جربه. فتنا game كونبيس، ما شو اسمه هذا. يلا صارت level 6 صلوات، حلو. يلا يلا ابوي نبتدي، والان مع المعلق الان سيف الغفاجي، والان نلتقي المباراة، وانتقل المباراة الى ارض المعركة بين الدبابات والجرذان، الدبابات الخايسة والدبابات القوية. سوف ننطلق ونختار دبابتنا للمرة الأولى على مستوى العالم. يا سلام، صدق عندي بس دبابة واحدة، غير هاي الدبابة ما عندي. يعني إذا دمرت هاي الدبابة لازم أدفع 15، يا الله أجيب دبابة ثانية. هاي الدبابة هي. صدق أنا أريد أحول على ما تل هذا النار، ما قاعد أحول تجاري، ما قاعد أحول. يلا انطلق. بدل المخزن، بدل المخزن، بدل المخزن، بدل المخزن، بدل المخزن. اي وين يعني؟ وين؟ شوف السرعة، هي دبابة، وانطلق يا ابوي. بعد تسعين قوي حيل يا ابوي. أول مرة أشوف الدبابة، دبابة بطنس. مشكلة أنا وين رايح؟ هي المشكلة الدبابة تحكمها حيل صعب، أصعب من تحكم الطيارة ب10 مرات. يعني ايش قد الطيارة تحكمها صعب، والدبابة بعد تحكمها أصعب وأصعب وأصعب. باعوها لأن الجوع عندي، أنا خبيت بالطيارة، يعني الطيارة بسهولة امشي بيها. كنا علي علي شوف لنا بس واحدة نقصفها. المخزن يلا بدأ بدأ، ارمي. 5 4 3 1 0 انطلق. حلو، ما نحن ولا احنا ولا واحدة. يلا يبوي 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 يبوي، صار القصص مال بالي. والله معودين. ارمي، خلنا نضرب فوق، خلنا نضرب وراها ولا وراها وراها. ارجع ارجع بعد مرة، ارجع. يلا حلو، وانا حسبت التمرين وانا كذا. يلا اخري. اي لوك فلوت. اجروا دبابة، يا ربي دبابتي حيل خايسة، قلت لكم خايسة، يعني تجبروني العب بالدبابة. يلا شو نسوي؟ يلا شيء. يلا يلا كيتو. مشكلة ان ال respawn مالتي رجعوك بالبداية رجعوك. لا، راح حتى لو في البداية بس تقدر توصل بسهولة، تقدر بسهولة توصل. هاي شي يوصل بسهولة، ده الدبابة جاي. يلا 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 bro، عمية بس وصلني بسرعة، اريد افجر دبابة، فد دبابتين قبل ما يدمرونه. يلا بسرعة. راد شوي اهتم بالدبابات مالتي، دبابتي خايسة ما إذا راح يصير لنا الصور. Hey, I am coming, I am coming to for I am coming, I am coming, I am coming, ايش I am coming. إلى صار لنا هسه حاليا؟ راح اسوي ذاك ال respawn، اخليه اني اسوي. هذا والله طويل، هربوا عليه. وين نروح؟ بطمشي حلو، شفت بطشة؟ هذول ما عندهم دبابات، وين دبابات؟ ما عطب. ايه يلا، واللي يرحم والديك، يلا حلو، يلا امشي. طق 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 طق. يلا بدل مخزن، بدل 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 مخزن، بدل مخزن، اطلاق. ما له حتى واصلاح. لا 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 لا. يرحم ابوك، كافي صلح كافي. فلاحتين بهاي الدباب مالتنا ورا هذا. يوم يقصفونه. الله اكبر، دمرت مرة ثانية، دمرت مرة ثانية، ولو احنا الفائزين. يلا زين، يلا بغيت اروح واحدة. اوه يلا، بس كل زين بالنسبة لدبابتي، دبابتي حيل خايسة، بس كل زين، كل زين، يعني زين. تركت يوم واحدة سيامتها والله، المرتبة الأولى، الثانية، الثالثة، الرابعة، الخامسة، السادسة، زين، يعني السادسة خوش زين، خوش المرتبة السادسة معود. المرتبة السادسة يعني السادسة، يعني مساعد بالتدمير كم واحدة، يعني هذا 616 نقطة سوا. يلا هناك دبابة. دبابة هناك؟ ماكو. امشي امشي، يلا راح نفوز. امشي، راح ودينا له، ودينا عليه، ودينا عليه. ماكو واحد يملي. امشي، نصعد من هنا ونشوف عم نلقطهم، بركي نحصل نفس كم نقطة. ارجع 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 ارجع، قبل ما اضرب. ارجع لان نجيب العيد. امشي من هنا احسن. الاي صار لهم، هو بس الاي يا اللي يسيطر عليه هو يفوز. يلا خوش مكان. يلا اوجه، وين دباباتهم؟ بدش وحدة مو؟ شنو الطلقة؟ ما الطلقة ما توصل مالتي شنو؟ ارجع. يلا نمشي، خمسة نشوف شكو. ماكو والله. نروح على يا جماعة، راح اذا هيك راح يفوزون، بس شوية ابغى نفوز احنا. يلا، ليش ما صعدت؟ ليش ما صعدت؟ ليش؟ بعد وزوق من دبابتي مع الشيطان. بس اثرت اثرت. يلا بسرعة بدل المخزن، بسرعة بسرعة بسرعة، بدل المخزن، بسرعة بسرعة. يلا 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 يلا. اصلخ، اثرنا دواء. يلا بعد بعد، بدل المخزن، بدل المخزن، بدل المخزن. حلو، تدمرت. ليش؟ باي. يلا امشي لقدام، امشي لقدام لقدام. اتمنى ما بتنقلب، ما تنقلب، ما تنقلب. صلوات، الحمد لله ما انقلبت. كسر راسه، بعد ما تمشي. يلا بس هم زين مكانه، هم زين. اي قامت تمشي. صلوات، حلو. يلا امشي، يلا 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 يلا، خلينا ناخذ ال A. يلا يلا، الفوز لنا. يلا يا جماعة، يلا، والفوز لنا، لنا الفوز، لنا الفوز ان شاء الله. يلا يا اخي، دبابة الجماعة اللي بعدين دبابة. يلا ال A راح يسوي عنا ال A. وال A صار النا. يا سلام، ان ال A، ان ال A. بعد بس خلي يصير هسه راح من عندهم السيطرة. ال A السيطرة راحت من عندهم. شو يسوون؟ اكو راح منا عليها، راح منا. يلا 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 يلا، خلينا نفوز. ما ابغى. وفزنا، والفوز، يا سلام، اول game بدأت افوز بي. الله اكبر، لقد حصلنا نقاطا كثيرة وربحنا ربحا وفيرا ومتنا مرتين فقط وساهمنا في تفجير ثلاث دبابات او دبابتين. هذا شغلة جيدة. ايه حلو، دمرنا هسه دبابة، دبابتين، ما كانت دبابات، مو دمرنا، ساعدت. يعني شو دمرنا؟ دباباتهم قوية، احنا دباباتنا ضعيفة. يلا يا معود.